خالد خان لانگو صاحب دا ٹائما بسک، ہموکا پیش تما، تینا سفر ءِ ماشاءاللہ اللہ پاک آسانی کرے، سفر ءِ تا آسان کرے اللہ رب العزت، ہموکا پیش تما داڑے بسک۔ نن بھاز خوش مسن، کل مخلوق بھاز خوش مسنے کہ میر خالد خان صاحب بسنے۔ بلوچیت ڈیہہ ہندادے، بلوچ نا پہچان ہندادے، ضرور مہمان اس بریک، اینا احترام ہم کروئی ءِ، ایدے جیو جان ہم کروئی ءِ۔ مابت شاخ ءِ یا ارد گرد ہرچی ءِ کہ مردم استنت، پیر ورنا کسان مزن، من باز شمئے مشکوران۔ اللہ پاک شمار عزت دات، شمار عزت ءَ واجہ کنت، شما مار عزت دات، اللہ چ دعا اِن اللہ پاک شمار عزت ءَ واجہ کنت۔ مہربانی۔ دومی، براتاں، چونکہ سیاسی انت تو مئے نئے دورہ ءِ، نئے سیاسی ایں پروگرامے، ما براتانی مشکور اوں، براتانی دعوت ءَ پات، مئے وتی ہم خواہش، مئے وتی ہم ارادہ اتت کہ ما بیاؤں علاقہ وتی براتاں گندوں۔ تو گزارش ایش انت کہ براتان سنگتان ہبر کت اتحاد اور اتفاق۔ بلوچ آر یا بلوچستان آر حقیقت وقت و حالات انچن انت کہ اتفاق ءِ ضرورت انت، اتحاد ءِ ضرورت انت کہ اتفاق کننت، اتحاد کننت۔ قسمتی ایش انت بلوچ آر ہمک نفرت انت، بلوچ آر ہمک تعصب انت، ہمک بغض انت، ہمک شما وتی برات سنگت نشتگ ات، وتی تا حیال کنت چکہ زئی و خیلی و نفرت انت۔ بھئی زندگی ءِ مقصد، زندگی اللہ پاک ءَ مار پیدا کتہ، چڑہ پہ نفرت ءَ تو پیدا نہ کتہ کہ ما چڑہ نفرت کنوں، یکے دومی ءَ چڑہ بس بغض و کینہ ایر کنوں۔ بغض و کینہ ایر کنوں چین موت و یک روچے کئیت۔ تو پیار، محبت، زندگی ءِ تا برات آنگور ضروری۔ ادا من ہمے خاطر یک قبائلے نام نہ گفت، بلکہ یک قبیلہ سنگت نندوکے، منا قبیلہ نام گفت نہ، ما براتم۔ ما کل بلوچم، ما کل بلوچم، ما بلوچیت ہبر کنم۔ اور من ادا ایتی سنگتانا نندوکانا ضرور چاں، چونکہ من شروع ءَ گوئی سیاسی یہ نہیں، لیکن من اے حلقہ ادا اے شمئے حلقہ کہ شما نشتگ است، من حقیقتاً شمار گوشگان کہ شمئے سیاسی وابستگی میر فائق خان جمالی ءَ گور بیت۔ نہ الیکشن ءِ ٹیمے، نہ سیاست ءِ ٹیمے، دانکہ 1.5 سال استنت۔ لیکن واقعی من ہم میر فائق خان جمالی ءَ وتی استادانا چک استادے سمجھان کہ آیا اے علاقہ ءِ تہا ہما تبدیلی آرتنت، ہما تبدیلی و عوامی سٹائل اپنائینت۔ سیاست آپ اے علاقہ ءِ تہا عوامی سیاست۔ پرچے آ سیاسی عوامی نمائندہ تو ہما بیت کہ مخلوق ور ملتم کنت، مخلوق صبح و شام بیٹھک ءِ وتاخ ءِ شتم کنت، فوناں مخلوق ءِ زیریت، مخلوق ءَ، مطلب ہر وقت تانہ و کچاری و ہر شے ءَ عوامی نمائندہ ہمائیں کہ ہمے حق ادا کنت۔ باقی من شمئے براتانی سنگتانی باز مشکوران، باز ممنونان۔ یقین زانت چونکہ حاجی بابا یا گو دومی سنگتاں بابو رمضان صاحبا یا حاجی محمد یوسف صاحبا دومی سنگتاں الفاظ گوما نے کہ ہمائیں کہ ما خالق آباد اچ در کفتگم، کوئٹہ اچ انگو راتگم، ہرا محبت کہ مار ربی اچ ملتہ انگو راتکنانا، اللہ گواہ مار الفاظ نے۔ شکریہ لفظ گوشگ یا منتوار گوشگ باز کسان انت شمئے محبتانی دیما۔ شما مار عزت داتہ، منی رب العزت ءَ دعا انت، اللہ پاک شمار عزتانی واجہ کنت۔ باز منتوار۔